استنسى موتام بأبي هايل وسلطان أخوة السلطان أجازوا العدام سلام مزيسة كونه فسها وسلام سلام كمي وعيلكم نايشو زي بيكساي أنا سلامي إكزابيري كمي كأنكم نايشو زي بيتساب سلام كتكونوا أيوب تسفى يقبر كمينيو أو دعمات كمينيو كنا أو دعمات كلوكو ميدلي كم تفرد دماد حري تنسائي نازلنا نحن تنسائي دمو يوزكاو داغماي تنسائي أو دعمتيو مالتينا كميني أو دعمات كلوكو ميدلي كعوت حكم حيث أو دعمات نداولكو كم تلمو دما حيثانكم زمات ناي تومر وعا زنبارد دحري دما تنسائي للو مالتيو ناقيتنا مثلا نسكسوس دحري تنسائي أولو تسوهات لأني وعلو سيامي حجنيرو سوني سولس روع نالنا ما نقتلنا مالتيو روع بات إحنا نينا نخاف ناقيتنا مثلا نسكسوس تنسائي مالتينا روع نمنتاي نخورا نمنتاي روع دما انتاي تبهال كم توماس نتبهال السولس تتوع روع دما انتاي تبهال إلنا نحد إلنا خوينا روع الأزارية تبهال الأزار تبهيلا دما تسيام مالتيو الأزار نني مارتا حونيو مالتيو الأزار دما حميمو كم دنبرن كلمينا جيتنا من هنا إيسوس كريستوس تنسائو كدميو أبيلو كدمي سقلت وابيلو حميمو كم دنبرن بدحوري دما 4 معلتي مس موتا كم تتغبرن جيتنا من هنا إيسوس كريستوس دما ناي الأزار موت كم دسامعن ينقرنا وانجيل يوحنس معرف 10 حدد جمينا نحد أنبيبنا خوينا الأزار حميمو مسموته جيتنا من هنا يسوع كريستوس دما نبيت الأزار ندرك مزامرتو الأزار كم درك أسنجيرو ندابيت الأزار كم خدن أحواتو دما أوزي إن حرت تنبر نيركا خوين كاسي حونا عيمو موت النيرو نسخاب زي من باركاجن حونا كم زخويني لم بزح نجر كم زتنا جران السم مسأتن كم زنبعة كم زجوحين بزح نجر كم زبلن ينجرنا مالتيو سيدي روع دما ناي الأزار سيامي توهيوات تركب ماتيو سلازي جيتنا من هنا يسوع كريستوس دما نا الأزار كموتان كم تسقى نا الأزار هيوت كم تهون ينقرنا أحواتو 4 معلتي جيريو كم يجرك أختار حنيخة أني يو كني عند حدا أنا أخذ كهين كاسينو على خلال هون شجر قط مكايلين ولا خوانت نجرأ جن مدينا ليسوع كريستوس كيدو نا الأزار كم تسقى هيوت كم تجورلن دحنا 4 معلتي مالتينا سلازي بؤوس يامي دما الأزار نتوهالة تزوع نمنتايا قدمي ناي تايل بوهال ناي أود أمت نديكم أخوينو سلازي دحرا أود أمتين منتايكم متوهالة تزوع عند حدا إلنا دما جيتنا من هنا يسوع كريستوس كله لخل كله لفلت سماين مدن فلت أملاك كنسو جنك أنا حمش حين حمش ميت من زمانات حياتنا نخار حقلنا كإدياولس نخوض الناس يقول نخبر بور سلالمات أمدر موت إدو ما دك سمعت بزوح نجار سيامي أو زهاول زنور جزي نال أزار كموت كم تدحنون عويرم زنورو زنقو حلو من أحمام زنورو حوية لجور لمن بزوح تأمرن بزوح نجارات زبللنا لهابنا لجبرلنا جيتنا من هنا يسوع كريستوس جينا سلازي دما تنسائنا الأزار دما نجيتنا من هنا يسوع كريستوس دحري تنسائي ولولو أبوثات سريع ما تحرر 4 معلتي سلازي تسقونا الأزار دحري فاسي قال لولو 4 معلتي قطيرم دما كسكاب روع لولو ناي الأزار موتيلم يمسي منبر موتوسي كرمي تنسائي يونيرو مارتيو سلازي كل الخيل كرمي الأزار انتن سلالخونا أوزي أمتي دما أبوثاتنا شريعهم دحري فاسيقا غيرو مامالتي بير مجمرتا يو الأزار مويتو جيتنا من هنا يسكو تسم أتسي إيوه مالتيو
ስለዚህ ድማ ብሓፈሻ ንምንታይ እዩ ከምኡ ኮይኑ ስለምንታይ ንሕዳ ኢልና ኮይና ናይ ጌታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ትምህርቲ ስብከት ንዓና ንደቂ ሰባት ስለ ዝጠቕመና ሂወትን ድሕነትን ከም ንረክብ እሱ እንጀራ እሱ ምግቢ ከም ዝኾነ ንምርዳእ ሂወትን ድሕነትን ድማ ከም ዝህበና ጌታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ምፍጣሩ ብቻ ዘይኮነስ ኣብዚ ምድሪ መፂኡ ዝገበረልና ፍቕሪ ዝኸፈለልና ዋጋ ዘፍቀረልና ምን ያህል ርሕቐትን ጽቡቕን ከም ዝኾነ ንምፍላጥ ቤተክርስትያንና እናስታወስና ንዕኡ ንሕና ኸ እንታይ ኢና ክንገብር ንሕና ኸ እንታይ እዩ እጃምና ኢላ በብመዓልቱ ሰሪዓ ንኽንመሃር እንዳስታወስና እንዳዘከርና ናቱ ነገር ካብ ሕጊ ንኸይንወፅእ ስነ ስርዓት ዘለዎም ሰባት ምእንትን ክንከውን ምክንያቱ ዓለም ካብ መዓልቲ ናብ መዓልቲ ብዙሕ ነገር እናተቀያየረ ብዙሕ ነገራት እንዳመፀ ስለዝኾነ ብዙሕ ሃይማኖታት እናተፈጠረ ይኹን ዳ እምበር ኩሎም ሃይማኖት ለዝፈጠሩ ኩሎም ንሕና ኢና መፂና ንሕና ኢና ሃይማኖት ከምዚና ኣብ ዝብለሉ ዘኒአ ግዜ ክሞቱ ከለዉ ግን ኣይትስኡን እዮም ሓመድ እዩ ድሓር ኣብ ፍርዲ ምናልባት እሱ ናይ ጌታና መድሓኒትና ክርስቶስ ተኢልባ ስለዝኾነ ናብኡ ከኣቱ የደልን እየ ግን ኩሎም ከምኡ ኢሎም ክንሶም ግን ጌታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ዝሓመሙ ኣሕውዩ ዝዓወሩ ኣውሪሁ ልሞቱ ኣተስኡ ንባዕሎም ሞይቱም ትንሳኤ ዝገበረ ንመጀመርታ ግዜ ንሱ እዩ ማለት እዩ ብዙሕ ሃይማኖታት መስሪቶም ንሕዊ ኢና ኢሎም ብዙሕ ሰብ ኣኸቲሎም ብዙሕ ነገራት ብዙሕ ጣዖታት ሰሪሖም ኣምላኺና ፈጣሪኹም ኢና ብዘይ ምንም ዝኾነ ነገር ማለት እዩ ብዘይ ሰክፍታ ድዩ ዋላ ንኣምላኽካ ብዘይ ምፍራሕ ድዩ ከምኡ ኢሎም ብዙሓት ተላዒሎም እዮም ናይ ባዕሎም ቤተክርስትያናት መስሪቶም ናይ ባዕሎም ብዙሕ ነገር ገይሮም ይኹን ዳ እምበር መዓልቶም ምስ ኣኸለት ናይ ደቂ ሰባት ነገር ስለዝኾነ ምስ ሞቱ ድማ ከም ጌታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ኣይገበሩይ ማለት እዩ ስለዚ እንኮ ትንሳኤ ዝገበረ ዋጋ ዝኸፈለልና ዘፍቀረና ኣብ መስቀል ዝወዓለልና ሕማማት ሓሚሙ ብዙሕ ሽግርን መከራን ዝረኸበና ንሱ ጌታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ስለዝኾነ ድማ ቤተክርስትያንና ብናቱ መሰረት ብናቱ ሕጊ ሰሪዓትልና እናፀወምና ናቱ ነገር እንዳዘከርና ንዓና ተማሃርና ስዕረት ኮን ከለም ስዕረት እንዳኣተና ንኽንዝክሮ ኣብ ሂወትና ሼር ምእንትን ክንገብሮ ኢለና ቤተክርስትያንና ሰሪዓትልና ማለት እዩ ስለዚ ድማ ኣልኣዛር ማለት እንታይ ማለት ከም ዝኾነ ንንመን ኣሕዋተን ከም ዝኾነ ክንደይ መዓልቲ ኣብ መቃብር ከም ዝፀንሐ ጌታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ንኣልኣዛር እንታይ ገይሩሉ ልውልን ንዚ ይመስል ነይሩ ማለት እዩ ብውሕዱ ካብተን ዝፈልጠን ብውሕዱ እዚ ይመስል ነይሩ ሓድሽቲ ዝኾንኩም ከዓ ሰብስክራይብ ምግባር ኣይትረሲዑኹም ሰብስክራይብ ዝገበርኩም ላይክ ምግባር ኣይትረሲዑኹም ኣውደ ዓመትኩም ዝተባረኸ ፅቡቕ ናይ ፍቕሪ ናይ ደስታ ኣውደ ዓመት ክኾነልኩም ድማ ብወገነይ ይምነ ማለት እዩ እና ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ኩላትኩም ድማ يأني اللي استعملت أرسل سماعهم ما فيديو ماتي يأني اللي كلكم إلى اللي